सच्चो सतराम। कृपया इस चैनल को सब्सक्राइब करें और बेल आइकन को प्रेस करना ना भूलें। धन्यवाद। सच्चो सतराम। जी हिकिड़े ॾींहुं राजा भोज اهو ننڊ ۾ سمهيو پيو هو. ڏاڍو سٺو راجا هو، ڏاڍا چڱا ڪم ڪندو هو، سڀ سان چڱو هلندو هو. پر جيئن سمهيو پيو، هن کي لڳو ته هڪڙو ڪوئي ديوي شڪتي، وڏي هستي، پوڙهو انسان آ. پوڙهو ديو آ منهنجي اڳيان آيو آ ۽ هن ان کي ننڊ ۾ نمشڪار ڪيو. هن پڇيس توهان ڪير هو ڪيئن آيا هو؟ چيائين تنهنجا ڪم ڏاڍا سٺا، مان کي ڪم تنهنجا ڏاڍا پسند آيا. تون جيڪو ئي ڪندو آن تنهن جي ڪري مان ست جو ديوتا آهيان. تنهنجي ڪري ڏسڻ آيم، سو جيڪي جيڪي ڪم ڪيا ني مان کي تنهنجا پسند آيا. ته راجا ڀوڄ کي ڏاڍي خوشي ٿي ته ست جي ديوتائن کي به منهنجي خوشي پسند آيو. ته ان کي چيائين جيڪي جيڪي تون ڪم ڪيا ني، راجا چيس پوء توهان ڏسو جيڪو ڪجهه صلاح ڏيو. هن چيس ٺيڪ آ هلون. پوء راجا ۽ ديو ٻئي گڏ نڪتا. جيئن آيا. ٿو، جيڪي انهي کوهه ٺهرايا، آئي وئي جي سنڀار جي لاء، سڀ سان پاڻي پيارڻ جي لاء. هو ديوتا جيئن کوهه تي هٿ رکيو گوش کوڪي ويو. اڳتي ويا، جيڪو هن ڏاڍو سٺو مندر ٺهرايو، انهي مندر تي هٿ رکيو، مندر کنڊر بڻجي ويو. راجا ڀوڄ ڏسي ڪري چي ڇا ٿيندو؟ جي اڳتي ويا. هن جيڪي مسافر خانه ٺهرايا، ڀئي جيڪو آيو ويو سک به ٿئي، هر ڪنهن کي بهتر ٿئي. پوء ديو جيئن ان تي هٿ رکيو، اهو سڀ ڪجهه اتي سڙي ڀسم ٿي ويو. پر جيئن اڳتي ويا، هن سڀ جي سک جي لاء جيڪو باغ باغيچا ٺاهيا، تو نه جيئن هٿ رکيو، اهو سڀ ڪجهه ويرانو بڻجي ويو. پوء جنهن تي هٿ رکندو پيو وڃي، راجا ٻڌائيس پيو، سڙندو پيو وڃي. راجا کي سمجهه ۾ نه پيو اچي، ٿئي ڇا ٿو؟ ڄڻ سڀ هن وٽ پورا ٿيا. راجا پڇيس، چي ڀلا هي جيڪو ٿيو، اهو ڪيئن؟ چي نه بس ڇا آهي نه. جڏهن جيڪو ڪم اسان اهنڪار سان ڪنداسين ته اهو سڀ ڪجهه مان ڪيان ٿو، منهنجي ڪري ٿئي ٿو، مان ٺاهيو آ. پوء جيڪا چيز اهنڪار ۾ ڪنداسين اهو هر ڪنهن کي اسان ٻڌائينداسين مان ڪيو، هين ڪيو، هر ڪو تاڙيون وڄائيندو، شان مان ڳائيندو، بهتر ڪندو، چڱو چوندو ۽ جيڪو اسان کي چڱو چوندو ان جو ڦل اسان اتي وٺي ڇڏيوسين جيڪو به آهي. ڪنهن جون تاڙيون، ڪنهن جون پرشنسا، ڪنهن جي تعريف، ڪنهن جي چڱو چوڻ ۽ اسان به اهنڪار سان ڀربا وينداسين. اڃا مان ڪيو اسان اهنڪار ۾ ڀرجي ڀرجي ٻيا ڪم ڪنداسين. پر ٿيندو انهي ڪري مان سان ڪو چڱو چوندو پيو آهي تنهن جي ڪري ڪندو پيو آهي. جيڪڏهن نه چوي ته وري باغ بڪولا ٿي ويندا. تنهن جي ڪري ان جو ڦل اسان اتي ئي وٺي ڇڏيندا آهيون. جيڪو به اسان شو بازي ۾ جيڪو به ڪجهه ڪنداسين يا ڏيکاري ڪري يا اهنڪار ۾ جيڪو ئي ڪنداسين ان جو ڦل اسان کي اتي ملندو. تنهن جي ڪري اتي ئي هوندو باقي اڳتي ته ساڙي ڪري وينداسين ڇاڪاڻ ته اڳتي ڪجهه هوندو ئي نه. ۽ ائين چئي ڪري ست هن کان موڪلايو. چي ٺيڪ آ مان هلان ٿو پر مان آيم توکي ڏسڻ. جيڪو هيو ۽ راجا ڀوڄ جي جڏهن صبح جو اک کولي ان کي سڄو قصو ياد هو ۽ ان جو دماغ کڙڪيو. چي ديو ديو لوڪ جو آيو سرخ آيو جنهن اچي ڪري مون کي سنديش ڏنو ته جيڪو ڪرين ٿو سڀ اتي هوندئي مٿي ڪجهه نه ملندئي. تنهن جي ڪري. هاڻي جيڪو به ڪجهه ڪرڻو آهي، جڏهن آهي انهي مالڪ جو راجا ئي انهي ڏينهن ته هاڻي ان جي نالي تي ڪبو. ۽ پوء پهرين کان انهي ڪئين گنا وڌيڪ ڪم ڪيو. مندر هجن، مسافر خانا هجن، تلاء هجن، پاڻي جا کوهه هجن، پاڻي گڏ ڪرڻ جا هجن. باوليون هجن، سڀ کي سک ڏيڻ هجي، سڀ سان بهتر ڪرڻ هجي. هو سڀ ڪجهه ڪندو ويو، ليڪن سڀ ڪجهه نسوارٿ بي لوث ڪندو ويو. منهنجو ڪجهه آهي ئي نه، ڀئي ڀڳوان ڏنو آهي، مالڪ ڏنو آهي، مان اهو ڪيان ٿو. ۽ پوء هن پنهنجو ڪجهه به نه رکيو. ۽ جڏهن هن پنهنجو ڪجهه به نه رکيو. سڀ ڪجهه مالڪ جو سمجهي ڪري ڪرڻ لڳو ته پوء هن جو جيڪو يش، ڪيرتي، عزت، شان، مان، ان جي هر طرف ايتري ڦهلي، ان جو عزت و مان هر طرف ايترو ته هليو جو اڳتي هلي ڪري اڄ تائين ان جو سنسار ۾ به نالو ڳائبو آ ۽ اڳتي به ان جا سرڳ جا دوار کلي ويا انهي مالڪ جي رحمت سان.